دوستو منهنجو نالو آهي سهڻي ۽ سڀئي مون کي هن ڌرتي جي سهڻي چوندا آهن ڇو ته مون کي پنهنجو ڳوٺ سڀ کان پيارو آهي. اچو دوستو اڄ مان توهان سڀني کي پنهنجي سهڻي ڌرتي يعني پنهنجي ڳوٺ جو سير ڪريان ٿي. هي ڏسو منهنجي ڳوٺ جا فصل ۽ ساوڪ. هي منهنجي ڳوٺ جي سڃاڻپ آهي. فصلن کي پاڻي ٽيوب ويل مان ملندو آهي. ڳوٺ جا ماڻهو تمام محنتي هوندا آهن ۽ اوزارن جي مدد سان ڪم ڪندا آهن. ڳوٺ جي زندگي تمام سادگيء واري هوندي آهي. تازي خوراڪ جهڙوڪ کير، ڏهي، ڀاڄيون آساني سان ملنديون آهن. هتي اڪثر ڪري ماڻهو پوکي راهي ڪندا آهن. ڳوٺ مان ڀاڄيون ۽ فروٽ سڄي پاڪستان ۾ موڪليا ويندا آهن. ته ساٿيو سهڻي جي ڌرتي آهي نه سهڻي ڌرتي؟ چڱو دوستو هاڻي توهان جو وارو آهي. منهنجي سهڻي ڌرتي جي هنن تصويرن کي غور سان ڏسو ۽ ٻڌايو ته هنن ۾ ڇا ٿي رهيو آهي. These women are working in the cotton field. They are cotton pickers. هي عورتون ٻني ۾ ڪپهه چونڊي رهيون آهن. She is teaching her students. هيء پنهنجي شاگردن کي پڙهائي رهي آهي. This man is taking care of farm animals. هي ماڻهو جانورن جي سار سنڀال ڪري رهيو آهي. اڙي اڙي دوستو سهڻي سان ته توهان جي ملاقات ٿي وئي آهي ۽ توهان هن سهڻي ڌرتي جو سير به ڪيو هاڻي ٿورو مون سان به ته ملو ته دوستو منهنجو نالو آهي سونهن ۽ مان پنهنجي سونهن جهڙي شهر جو سير ڪرايان ٿو ته دوستو شهرن ۾ زندگي تمام تيز رفتار هوندي آهي ۽ هتي ماڻهو توهان کي مختلف ڪمن ۾ مصروف نظر ايندا. ڪاٿي بازارن ۾ شيون وڪڻندي ته ڪاٿي فيڪٽريز ۽ آفيسز ۾ ڪم ڪندي. شهر ۾ هر جڳهه تي توهان کي وڏيون وڏيون بلڊنگس يعني عمارتيون نظر اينديون آهن جيڪي شهر جي دلڪشي ۾ وڌارو ڪنديون آهن. منهنجي شهر ۾ نه صرف وڏا وڏا اسڪولز آهن پر جديد هاسپيٽلز به موجود آهن. هم ۽ هتي مزي مزي جي کاڌن جا به ڪيترائي دڪان آهن. شهر ۾ زندگي جي ضرورتن جون شيون آساني سان ملنديون آهن. ان جي ڪري ماڻهو ڳوٺن مان شهرن ۾ رهڻ پسند ڪندا آهن. پر جيڪو سڪون ۽ آرام، تازيون شيون، خوبصورت فصل ۽ ساوڪ جيڪا منهنجي ڳوٺ ۾ آهي اها شهر ۾ ڪاٿي آهي؟ مون کي ته منهنجي سهڻي ڌرتي ئي پسند آهي. مون کي منهنجو سونهن جهڙو شهر ته دوستو هاڻي توهان ئي ٻڌايو ته منهنجو سونهن جهڙو شهر نمبر ون آهي يا وري سهڻي جو سهڻي ڌرتي. Now discuss with your friends and share two advantages of living in village and city پنهنجي دوستن سان گڏ وليجز ۽ شهرن ۾ رهڻ جا ڪي ٻه ٻه فائدا شيئر ڪريو.